Subscribe for further. Clap for her. خو که تاسو گوش کدین، اینا تمام ریهرسل بودک، بس اصل پروگرام باقی استه. پیش از اینکه ویدیو شروع کنم، یک نفر زیاد کامنت می‌داد که تو ویدیو شروع نی مگر سلام هیچ نمونی. سلام هیچ ننه، راست میگی. اینا که میگم سلام علیکم برای پک شو. بازم long time no see. امروز هم آمده بودیم کلثوم هوتل، چرا که یک ریزه پروگرام بودک به خاطر قرعه‌اندازی چیزا، خلاصه. بعد د نام از ما هم یک 12 تیکت استه، صحیح نی مگر بدر شد یا نشد، در هر دو صورت خو ما ټپ خوردنی هستم. خو شعار شما شنیدین. و به نظر من کلثوم هتل یکی از اون بهترین مکانهایی هست که با محیط بسیار امنش، با نظافتی که واقعا اینجا می‌بینیم، اتاقهای بسیار سوتره، ظرفایی که برای غذا اینجا ما و شما می‌بینیم. اینجا زیاد آمدیم، اینجا مزاحم دوستان شدیم. همیشه هر وقت که فرصت می‌کنیم با خانواده، بی خانواده، با دوستا و با همکاران اینجا میایم، ساعات لحظاتی می‌نشینیم. از لحاظ بهداشت، نظافت، واقعا یک الگوی تمام نما هست. خبرم رسیده امشب که نگار خواهی آمد، خون می ذخیره کردم که به کار خواهی آمد، خون می ذخیره کردم که به کار خواهی آمد. وقت حساس برنامه. تو لالی به من غری نکنی. استا آی. آفرین، آفرین، آفرین. جاوید، جاوید، جاوید. بس، بس، آرد کدی. بس، بس، برنامه ستاره افغان شد، یک دنه. هیچ وقتی نیکنم خوش شانس باشه. اول بگی برای چیز استه؟ موتور. نیه، برای یک دنه برد. شما دل خوش دارید، ما موتور شما رو می‌دید نمی‌دی؟ ای. نه، بردم نمی‌دی. نه، برای موتورسایکل است. باش ببینم نامش کیه. جواد جان. خب، از بچه یا از دخترا؟ دل خوش کن بچه. بچه یا دختر؟ فیضان ولد عباس. اوه، کیه؟ فیضان لالی کجای؟ اوه. برنده موتورسایکل یونیک. از بال برزش. تو سال از 1000 روپی نان خورده تنستی؟ نوش جان تو. موترسایکل چلنده می‌تنی یا نه؟ تو بر بخش سایکل بیا. نه. با افتخارش کف بزنین. به خوبی کار نکنه. تشکر از اینا و از میس نرگس. خو یالی امزو پدر بزرگوار خو خواهش منی که با اینجا ام نامی خوش شانس بدر کنه. ماسک لگا کے، ہائی۔ مامای خوش آمدین. حاجی شدین؟ خو انشالله. اموج تو اموج گو گډوډي نکنین. او بس، بس، بس. نه ماما، یار بیرخ شو. نه، نه، بگیرین یک دانه. سه شور بدین. نه، نه ماما، هوش نه دیگه شی، نه دیگه شی. به نظر شما ایش کی باشد؟ آره، بچکا خو خبر مو قدر مخری نه، دو بچه، بچه، بچه. نه، دختران فعالیت کده. ماشاءالله. این دفعه دختره. امی قس چیتینگ بیدم خوب صحیح. جواد لالای تو آواز خو تاک تونی. خو، نام شی استه سید مجتبی عابدی، ولد سید احمدی حسین. به افتخار شی کف بزنین. دختر ریزه. سوم نفرم در ریزه. خدا خیر از مار پیش. بیا، بیا، آقای تو بیا. جایز القتل شده تو. ماشاءالله، ماشاءالله. کچکون شم که در ریزه شم خوبه. آفرین. فهمیدی که چطور بال نه؟ اول آرد بیرخ شد. بسم الله کده بال کو این دفعه. نام از ما نفس بدر. باشه اینجی. شور بدی، شور بدی، شور بدی. نه، خوب صحیح. زیاد وہ چیز کار. یا خود از ما. خو، برنده سوم نمره استه ادرینا ولد روح الله. ولد چی نموگه، خود چی بایه؟ ادرینا. اینی، اینی. ذلیل کوش، ذلیل کوش. خجینزی. ده جهنم جای ملاو نشد. صلات بمبی. مرگ از ما کنفرم شد. ما اوکی؟ اوکی. جواد جان را ما کس سه چانس دیگه هم دیده. زو سه چانس خود کار نتنست. اگر نام شی بور نشد، به محض ټپ بخوره. به محض ټپ بخوره. به محض. ما خودم بال. سه چانس، نه، نه، اکیلی بور نه. اکیلی. یا خدا. شور بدیم. یا. یک دانه نشد، ټپ خوردنی. ټپ خورد، سیم نیش، یعنی مو یک دانه آخریش بال نه. نه، آخریش کسته. فیلم نیش تمام شده. چیز خلا نام تو؟ نام از جواد. His last chance. یا الله. خدایا دیگه. نه، نه، نه. صبر، صبر، صبر. یا به حق جواد، یا به حق جواد. یا به حق از ما. نه، جواد. جواد. فرش. جواد. فرش. جواد. فرش. به خدا که جواد باشه. بس. بیا، بیا. بال کم شیش زره. بس کو. جواد. آخری ایکسپریشن خو بگی. خب، بعد از پروگرام خلاصه آلی یک چای پارتی شده. بس در درون خودی هال نفرا خیلی زیاد آمده بودک. اونا اونجی کس گفته شی میل مونه مو د ای اتاق. خلاصه جای همیشگی که مو میامدی نان میخوردی. مو فهمی امروز مرد شاید امی جای همیشگی. از دل از ما فهمید، فقط او کسای مو فهمه که امو 300 نفر است. چند صد نفر گرفته بود؟ تقریبا 400. تقریبا 400 نفر گرفته بود که از بین از سه نفر فقط برنده شد. از اونا خوب حال خانه رفته، فهمید کم گفتش غمگین، مگر از ما چه کار میشه؟ او خدا. صبر، اینی نفر فرست پرایز. تو بلدی از ما چند چیز بگی. ما 12 تیکت گرفتم، تو چند تیکت گرفتی؟ خانه د کجایه؟ خو، د روڈ کرانی. چند دفعه آمده تا هنوز اینجا نان خورده؟ سه. د نظر از تو سه دفعه آمده نان خورده، سرویس شی، خدمات شی چی رقم استه؟ فول. آل موتور هم برده دیگه، فول خوبه. نان مان شی مزه میده؟ راضی؟ سه دفعه آمده چیز خورده؟ برش کباب. چی موگی؟ کدام کباب؟ یک شیر ریشمی، یک چکن. او بیشک. چکن نخوردی؟ باز نوش جان، ها؟ تو بلدی از ما بوگو چقدر خوشحال هستی که موتور برده؟ فول. از گیر از ما خو گرفتی. فول زیاد خوشحالی. خو صحیح، مبارک باشه. بس.